مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. ڪمدار ڪوڙا، منهنجي هن ٽيم تي 72 سال عمر آ. مون کي ياد ڪونهي ته ڪو مون نيڪيء جو ڪم ڪيو هجي. نيڪي ته مون کان ڪو ٽي چار ميل کن پري آ ته نيڪيء کي مان ڪيئن ياد ڪندس. عيدن ۽ ان جو ڀاء جيڪو جمن جرائي آ، اهي ٻئي ڄڻا چغل خور انهي ولايتي جا چمچا. اهي ولايتي شيطان جي چوڻ تي مشڪرن جي ڳوٺ ۾ ماڻهن کي وڙهائيندا. شڪر آهي انهن کي سزا ملي، هاڻي اسان جو مشڪرن جو ڳوٺ سڌري ويندو. او بابا پنهنجو خيال ڪجانء متان سينيٽائيزر جي بوتل سمجهي ڊاڪٽر کنيو هليا وڃن ني. ها okay fine thank you Justin ڦيڦو ڪڍ اڳاڙيارو. هونء ته گهڻي گيل ڪندو آهين پر فون تي به ايڏي گيل ڪندو آهي ڇا ماڻهو. پنهنجي پيء گهوٻاٽي سان ڳالهايم. ڪهڙو تنهنجو پيء ڪلوء سان ڳالهايم جو منٽن ۾ ڪاوڙ اچي ٿي وڃئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.